Nesi namê valla roqay pinovi xudê roqa poni xê avkê xê vanga poni yoproqê vanga. Ari. Mida golki opki dadık çavraş çavraş. Mine golki opki dadık. Ta qali ver nakira tadi. Star kot ke وارە نازاجار گرلێ بکە مسوی دینای تیارەکێ مۆڵێ. Az goşt hazm. Lêle çikî ştar börek o bovê me ştar Ari, goşt bas. sar wer berbêje. Tamam. Ta çi kujan hez kiriya ez ştar wê bikim. Tamam. Yeşilliği pırra, Ari. çoyi sar demlemiştik ama dvank tena der ciron kan hatin yani. Kite, kite, ciron kite bak. Ciron me işte mala muriye de. Ari. Murat Muradi, Ari, Muradi, Murat Derdi. ki xavana. İşte golarım hep merki xavana. Ari. Hacip. Hacı Balevo. Yıldız. Ha? Dudanka. Ştar Duna Hasan. Aşıt. از نیوانو پر حس کن والله نیوانو حس که اشد دتمام جمر هاینه وره بیخچه جوار گرلی بکم سوی دینوی پاش ماره اشد نوتی کم تکرار بیم چای تدم سر از فرن دیل گوشتش تو ویم سر گرلی تکم Çayit kan. چای سر تکلمه شوربه دیم سر تکلمه اینو گندای بره یعنی İnşallah ben bir nesirine bavarım. انشالله والله خر ور بابان تنه گندکی ته نوجی اینه وره Güler jin beş kardeşi. Güler ne jin zinciri kuyu? گلر زنجیر خوی المره مالا خیلی لان خره Ari. من سال بری جیر دویرک قلک بساندن دو Tamam. این نو تینا ما کدوم خل قلک تمنم ترن دا پزر خل لان خره تمنم قلک نیس کو مو آه. یان دیل پیشیک دل مخوسی هم تلفن کنی اور مک خط گرنه تینا بر گوی توی یان نیس کو آه، ما نیس وین کو، آه. خوشه ما ما نیس ما خکرک تنن گلره Var inşallah. Het zon ne? Ari en olsun. Aştar kotke. Belki denji. Belki تو جیران me پرتن گیل اور پن جیران me. کاستن مالا و سیخول کی جمال işte مالا گله. Ari. یاوش بری و دوسته حولیت نام بری موان داره. Aviza pişe. ایش که خبرم فقران و شیخ Ana dersin piş. مال حجی تنه ترنه. ویل من مالا تویری قزه zaten من نور یعنی. بر من مالا کمیل نوجو یعنی مالا قزه خونی اونی گی مریوان، آه. گی مرلغی Ari. آره ben onu işte. Terde balı batki zah balı şevki işte. Matki zağıysa pıçka siyot. دو سه ماما E çima açan carışın guyu vegeri çi. نه تو ندید پاش روکه گازوار میشه ممسکل سر ری. لاربه کیو اشه. Kemali Hale. آره لاربه کمال علی میشه. که گوچی نه چو زانم لگن دوار گوتن نه. تمن açma bu. بو چل روی ما بو که خدشو از ما دو سه ماما Boyda balı şevki با شوکی تو ما شوکی نه بکتاش Ha تنه kapı girtu. Roma gotun شو çi. ایوارت شو با شوکی پر رو ما Rasta. Çünkü çun belki pı girtu kiu. شوکی گاوشی پرونه کتنه Batki şansa kayı daciyal gıd Malake. beberek. Kırkı Malum Berek Şevki xabı Malum ciranı Batki batki zah. Mal matki zaq şpekati. شوکی گو گرگی پیکتن. مزیر تلفن گو کرکی گی پیکتنه گو مات که جی- با موجی پیکتی و یعنی تساخی نگرید یا تسی کری او که کری یعنی خوش بونه شبکی دیسه با تلفن ایرفان چی میز کسی Çaldı gel. Şak ke çık gel de İrfan de çık gel.